بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تباہی بوتگ، کساس 127 مردم بیران بوتگ ءُ سدانی حساب ءَ لوگ کپتگ ءُ 565 کلومیٹر مزن دگ تاوان رستگ۔ بلوچستان ءِ صورتحال ءِ سر ءَ یا پہریزی گامگیجانی بابت ءَ مزید مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ نیشنل پارٹی ءِ ڈاکٹر اسحاق بلوچ موجود ایں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام گوار۔ جی واجہ، انچو کہ شما صورتحال ءَ گندگ ءَ، بلوچستان ءِ ابتر ءَ چہ ابتر بیگ ءَ اور جسے گرودار ءَ چہ در کایگ ءَ صورتحال کہ گورنمنٹ ءَ پہلا چہ چیزانی جسے چیا پہریزی گامگیج نہ زرتا، چی کہ پہلا چہ الرٹ جاری کنگ بوتا، صورتحال ءِ بارے ءَ معلوم بوتا کہ اے برے مانسون جسے پچھلے برے مانسون ءَ چہ باز زیادہ صورتحال خراب بیتی۔ شما چی سمجھے دا کجا کوتاہی بیگ ءَ؟ جنا اولی گپ و ایش انت کہ مئے کرا منصوبہ بندی نے۔ ہر قومے بی، گورنمنٹ بی یا کسے 100 سالانی وتی کسے منصوبہ بندی ءَ کنت۔ ایشی تہ ہچیں شک نے کہ مئے بلوچستان کسے ایرڈ زون ءَ انت۔ او ایرڈ زون ءِ مطلب ایش انت کہ مئے کرا ہر 10 سال ءَ پہ ڈکاریں ہور بی و سک باز ہور بی۔ نون تقریباً کسے انکا آپ کسے ضائع بوتا، اگر فرض کا بلوچستان ءِ کا ڈیم جوڑ کرتگ انت۔ ورلڈ بینک ءِ وتی رپورٹ انت کہ بلوچستان ءَ دو جاگہ تقسیم کرتگ انت، نارتھ اینڈ ساؤتھ زون ءِ تھا۔ آ گوشن نارتھ ءِ تھا ہم 300 ءَ گیش ڈیم جوڑ بوت کرتگ انت۔ ہمے پیم ءَ ساؤتھ ہم 300 ءَ چہ گیش چے بوت کرتگ انت، ڈیم جوڑ بوت کرتگ۔ اے آپ و کہ ضائع بوت۔ دومی ایش ات کہ مئے مخلوق ءِ دار و مدار کسے یہ گس کپتگ انت، مردم بیران بوتگ انت، دوارہ مسترین اربانی روپی، من تو گوشیں کھربانی روپی ءِ نقصان بوتگ زمینداراں کہ یہ کسے فلڈ آتا، ایشانی پیماز ءِ فصل تیار بوتا، دراں کسے کو گونی مخلوقانی پیماز ہم برتا، فصلاں کسے تباہ کرتا۔ یہ زمیندار غریب کسے کم از کم یک یوریا ءِ کسے یک تھیلا 8 و 10 ہزار ءَ انت۔ اے خرچ کرتگ انت، ڈیزل خرچ کرتگ انت، ایشانی سولر تباہ بوتگ انت، ایشانی ملک تباہ بوتگ انت، ایشانی ملکانی لٹاں کسے کھور برتگ انت۔ تو باید ایش انت کہ گورنمنٹ ءِ نیمگ ءَ تنے وختے ہچیں نیوڑیں جامع سروے نہ بوتا کہ بابا خاران ءَ چنکس نقصان بوتا، ضلع چاغی ءَ چنکس نقصان بوتا، نوشکی ءَ چنکس نقصان بوتا، نصیر آباد ءَ چنکس نقصان بوتا، دگہ بلوچستان ءِ ڈسٹرکٹ انت چے چے نقصانات بوتگ انت، آوانی کسے ہچیں گڑشان اسٹیمیٹ نے، ازالہ نے اور جوانیں کسے سروے بوگ ءَ نہ انت۔ گورنمنٹ ءِ ڈاکٹر صاحب، انچو کہ مزن پی ڈی ایم اے ءِ واستہ مزنیں فنڈ ءِ بہر ایر کنگ بیتی، گڑا پری پلاننگ نہ کنگ بوتا، انچو کہ سروزیر بلوچستان ءَ بھی ما گندے شیرانی جنگلانی بھی ٹیم بوتا، آ بھی کمک ءِ راہ چاری ڈنا چی، انو بھی آ ڈنا چی کمک ءِ راہ چارگ ءَ۔ شما ادا یہ کوتاہی نہ سمجھی کہ آئی ءَ چو ہر جگہ چی مس بیگ، ہر جگہ چی سکرین چی آف بیگ، اے یک آخری آئی واسطہ حل بیتے؟ بچار نا، یکے و ایش انت کہ پی ڈی ایم اے صرف کاغذاں تہ موجود انت، من ہمے سرپد انت۔ یک دفترے 8 و 10 کسیں آفیسر انت۔ باید انت پی ڈی ایم اے یہ ڈیزاسٹر مینجمنٹ ءِ دنیا ءِ تہ وتی وصول انت، اصول انت، طریقہ کار انت و ضوابط انت۔ اگر ایوڑیں ڈیزاسٹر مینجمنٹ ءَ بینت تو کم از کم آوانی وتی کس انت ہزارانی حساب ءَ کم نبی اگر 400، 500 ایشانی کارکن بہ بینت ریگولر، آ ٹرینڈ بہ بینت، آ کسیں سوئمنگ ءَ بزاننت، آ اے بزاننت آچا چے پیما کشنت، آ اے بزاننت کہ بھئی زلزلہ ءَ بھی ہما مخلوق ءَ چے پیما ریلیف دینت۔ نہ ایوڑیں ٹریننگ است، نہ ایوڑیں ہیومن ریسورس است، فنڈ کائنت، فنڈانی درک نہیں کہ فنڈ کجا شتگ انت۔ درام بل کوئٹہ کستیں ادا اور کی بھی کوئٹہ ءِ منظر کسیں سیلاب انت، گاڑی کسیں شتہ نہ کننت گاڑی۔ ہمینکہ ہمینکسکیں آپ انت، ہر چوک، ہر آپ، ہر کسیں سڑک بند انت، سیوریج سسٹم نے، درائیں چیز نے۔ مطلب شروع ءَ چہ ادا من ہمے گوشیں کہ بددیانتی، نااہلی اور کسیں توجہ نہ دئیگ ءِ وجہ مروچی کوئٹہ اے نہج ءَ کسیں سر بوتا۔ نہ صرف من اے گورنمنٹ، من اے گورنمنٹ نہ گوشیں، ساری اے گورنمنٹ بوتگ انت، اچھے پلاننگ کتگ انت۔ بلوچستان ءِ سیوریج سسٹم ءِ خاطر ءَ یک وقتے ہالینڈ زر ءَ دا، اے کھدائی کرتن، بلا بلائیں پیپ کسیں مان کرتن، اے پیپ درا پرشتن، نون ہما سیوریج سسٹم کسیں بند انت۔ یک دومی ایش انت کہ ادا شہران تہ مستریں وجہ ایش انت کہ مئے مخلوق ءَ تہ اویئرنس ہم نے۔ ہر کجا کسیں نالہ ءَ، نالہ ءَ کسیں ناجائز تجاوزات کنن، آئرا کسیں نالہ کنن بند۔ نون گورنمنٹ ءَ سد کپتہ کہ بھئی اے، ایشی دیما ویلی اے، ایشی دیما لوگ اے، پمے خاطر آپ کسیں وتا چپ کنت و دومی مخلوق ءَ تباہ کنت۔ نون کسیں ناجائز تجاوزات ءَ ختم کنت۔ گپ و ایش انت ساری ءَ شما کجا بوتگ؟ اے شہر ءِ شمئے ڈپارٹمنٹ کجا بوتا؟ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کجا بوتا؟ پی ڈی ایم اے کجا بوتا؟ دومی ادارہ کجا بوتگ انت کہ مخلوق وت سرا کسے نالان سرا تعمیرات کنت و آپا کسے رکاوٹ کنت۔ اور دومی ایش انت بچار نا، اے ٹائما مخلوق و تباہ بوتا۔ من ترا صرف کست یک مثال ترا دین کہ چہ خاران ء تہ یک کورے بڈو انت، دومی کور کسیں گروک انت، ایشان تہ ہمینکہ آپ بوتا، ایشان دیما ہر چیز زمین بوتگ انت، اے زمینداران گوں پیمازاں برتگ انت۔ مئے وتی کسیں سنگتے دوستے ء گوشی من 15,000 خالی ایں گونی گپتگ انت پیماز ء خاطر۔ 15,000 مطلب ایش انت کہ آئی امکان اتت کہ 15,000 منی کسیں فصل بی، آ فصل درا تباہ بی۔ ہمے 15,000 گونیانی قیمت 25، 30 لکھ روپی۔ نوں گورنمنٹ باید انت اے چیزان اے پیما بچاری، اسپیشل ریلیف بدنت، ہما حقداران آوانی حق رسی۔ ادا دوارہ واپس کسیں سیاست انت، ہر چیزا ادا پولیٹیسائز کننت۔ ہما کسیں متاثرین انت، اصلین آوان نہ رسی۔ ہر کس اثر رسوخی است، ہر کس کسیں ایم پی اے، ایم این اے یا گورنمنٹ ء چہتا انت، آوان ہر چیز رسی۔ عامیں زمیندار واپس کسیں مایوس انت۔ من ہمے سرپد بیں، اے عدم پلاننگ ء وجہ بوتا، اے آپ کہ ضائع بوتا، اے کروڑانی سال ء مئے آپ اے۔ بلوچستان ء چونی آپ نے، مرچی کسیں کوئٹہ آپ نے۔ اور دومی تو ایشانے اے معاملہ تو بچار کہ انہ بلائیں جھیلے۔ اور اے جھیل ء کسیں آپا بند کرتگن، جھیل پر نہ بوتا۔ پرچہ پر نہ بوتا؟ بھئی جھیل ء تے کار بوگ ء تے۔ بابا یا جھیل ء تا پر کش، آ جھیل ء وجہ اے تی نوا کلی، نوسار، اے درا کسیں واٹر ء کسیں سرفیس ریچارج بی واٹر، آپ کسیں چو دیما رو۔ اے درائیں چیز اے نااہلی نام چی انت؟ یک گوتا یک کسیں جھیل است، ڈیم است، تا اے آپا بند کنے یا پر نہ انت۔ اور اے آپ درا ضائع بوتا انچو شتا۔ مثلا ہنک کسیں حکومتی کوتاہی تو وتی جاگہ آں کہ انچو کہ میں گندی پہ ہمیچو پارٹیز یستاں، بلوچ نیشنل پارٹیز یستاں، آ جو استے انو قدوس بزنجو واسطہ آئینی ہما آواز چست نہ بگے کہ انچو جام کمال ٹیم چست کنگا بوتگا۔ شما بحیثیت نیشنل پارٹی راشون، شما چی سمجھی، شما پارٹی چی کردار ادا کت کا مہلوک ریلیف دئیگے واسطہ؟ ما تو ماسز ء وتی مخلوق ء گون انگو، ہر چیزے مئے وس ء بوتا، واقع بوتا، آواں گوں یک جاگہ بوتگ انت، مئے ورکر کسیں جاگہ ء وڑیں پرابلمے بوتا، گون گونڈیں کیمپ جتگ انت، یا راشنے بوتا، چندہ یے بوتا، اے چیزے بوتا۔ نون انسیں بلائیں ڈیزاسٹرے بوتا، اے نون صرف پولیٹیکل پارٹی آنی وس ء تہ نہ انت۔ پولیٹیکل پارٹی مخلوق ء فیسلیٹیٹ کننت، آواں شعور و آگاہی ء دئینت کہ بابا شما وتی حقانی خاطر ء کسیں گپ کنیت۔ و ما اے گپاں گورنمنٹ ہم گوں کنن، بحیثیت پارٹی، بحیثیت کسیں نیشنل پارٹی، کہ تو یک جامع ایماندارانہ سروے ء بکا کہ تربت ء چنکہ نقصان بوتا، گوادر ء چنکہ نقصان بوتا، تئی خاران، نوشکی، نصیر آباد، اے تمام بلوچستان متاثر بوتا۔ آ گوشنت کہ 30 سال ء ریکارڈ پروشتا، ایوڑیں اور نہ بوتا۔ نون اے کہ 30 سال ء ریکارڈ پروشتا، اے کہ درائیں دنیا را تباہ کرتا، زمینداراں تباہ صاحب، کرتا، اے ریکارڈ پروشگ ء جو استے پہلا چی الرٹ شنگ بوتا، کلائمیٹ چینج ء وجہ چی چوشی جاور ودی بوگ ء پہلا چی الرٹ شنگ کنگ بوتا۔ باید ہے کہ بلوچستان حکومت ء پاریزی گامگیج ساری ء چی بزرتے اور یا نقل مکانی بکنائینتے مہلوک ء چی دگہ اچ نہ تو یعنی آیا وتی مال مویشی زرتگ ات بہتر محفوظی جاگہ ء شتگ ات۔ الرٹ پیش جاری کرتنت۔ باید ایش اتت کہ گورنمنٹ آف بلوچستان حکومتی سطح ء درائیں ڈپٹی کمشنراں، کمشنراں بلکتیں، تمام ڈپارٹمنٹانی میٹنگے بوتیں، آ وتی سروے ء کرتیں کہ کجا امکان انت کہ اے فلڈ کسیں نقصان ء دنت، کجا امکان انت فلڈ کسیں یک کسیں میتگ ء را کسیں آئرا متاثر کنت۔ ساری ء چہ آ میتگ ء مخلوق ء برابر کرتیں۔ اے چیز نہ بوتگ انت۔ انچو الرٹ جاری کنگ کہ الرٹ مخلوق و چیز دات۔ مئے مخلوق سیدھا سادہ مہلوک کہ سالانی سالا وتی میتگ ء نشتہ، وتی زمین ء نشتہ، وتی بیچارہ کسے غریبی ء کنت۔ ترا اتک تہ باید ہم شتین انت۔ ڈپٹی کمشنر ہم شتین انت، تحصیلدار ہم شتین انت، اسسٹنٹ کمشنر ہم شتین انت، محکمہ ایریگیشن ہم شتین، محکمہ پی ایچ ای ہم شتین، اے درا یک جاگہ بوتین انت، سروے کرتین انت کہ بابا شما نوں دگہ ما چیزے نہ کرتگ، کم از کم نوں وتی میتگاں خالی بکنیت۔ انکہ مردم مرتہ، بیران بوتگ انت، ہمیشی وجہ۔ چلو اگر 120 مردم مرتہ، ہزارانی لوگ تباہ بوتگ انت، لکھانی ایکڑ کسیں زمین تباہ بوتگ انت، آوانی خاطر چی اقدامات بیت؟ اصلیں گپ ایش انت۔ دومی ایش انت کہ فیڈرل گورنمنٹ ء بلوچستان ء تو کس صحیح نہ انت۔ ہمے وش ٹی وی انت، ہما شما منتوار انت، ہمے گپ کئے تو شنگ بی۔ ادا الیکٹرانک میڈیا یک بلوچستان ء بارہ ء ما چارن خبر انت، چاہے جیو بہ بی، اے are Y be, دومی سیمی، یک کہ کسیں بلوچستان ء بارہ ء، یعنی بلوچستان ہچ کم کوئی وفاق ء حصہ ہی نہ انت، یک جتائیں ملک، یک جتائیں معاملہ ہی آئی، ہچ ہائی لائٹ نہ بوگ ء انت۔ تو جہاں تک فیڈرل گورنمنٹ، فیڈرل گورنمنٹ ء کسیں پرواہ نہ انت۔ فیڈرل گورنمنٹ ءِ وتی معاملات انت۔ آ کہ است انت بلوچستان ءَ نہ اہمیت دنت، نہ حیثیت دنت۔ و من تنت مئے ادا کہ است انت مقامی ہم مئے حکمران، آوانی وتی ترجیحات، مخلوق آوانی پرواہ نہیں۔ نوں فرض کہ اے ایشانی فصل کہ تباہ بوتگ انت، اے یقین کنے، اے بیچارہ نفسیاتی مریض جوڑ بوتگ انت ہمے زمیندار۔ آئی وجہ ایش انت کہ یکی تو عالی انت کہ است انت گونی گپتگ انت لکھانی حساب ءَ۔ دوارہ ایڈوانس گپتگ انت چمے کمیشن ایجنٹ انت کہ مئے فصل کیت۔ باز منت وار ڈاکٹر اسحاق بلوچ، نیشنل پارٹی ءِ راہشون، مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ۔